چھت بانے نی تیاریاں شروع ہوئی چکی ہیں، تیار گاڈر آئی گئے، انہاں کی رنگ روغن ہوئی رہیا۔ انہاں چکن گے جی گاڈرا کی اپر۔ پہلا ٹیار آیا، چھتا پر اسی کھڑی رہے۔ چھت پر تیار گاڈر چڑھنے سوں بعد ہن ٹائل چانے نی باری آئی گئی۔ ٹائل کی بائی رہے ریڑھی وچ، ٹائلاں نی ریڑھی آئی گئی ہے اپر، ٹائل اپر سٹی رہے چھتا پر۔ ہن باری باری ٹائلاں انہاں نے اندر رکھی رہے، گیپ برابر کری تے۔ اس نے اپر ہن پلاسٹک بائی جائی رہی ہے، سیمنٹ بھی بنی گیا، اٹاں بھی آئی گیاں اور اپر بھی چڑھی رہی ہیں، نال ہی لارا بھی بنی رہے۔ نوجوان آئی چکے مٹی چانے واسطے، ادھی تاں ٹرالی نا چائی اوڑی ہے۔ انہاں کی تروڑیاں ہی پڑی رہے مٹی کی، کیونکہ اے تروڑے چاڑھنے پیسن چھتا پر۔ انہاں پر سیمنٹ کھلیاریا نے تے پانی نال لائی رہے، سیمنٹ کی نرم کری رہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گھر وچ۔ فائنلی گھر نیاں دیواراں ہوئی گیاں مکمل۔ پچھلے دیہاڑی تساں تکی رہے سو کہ اساں اے دیواراں چاڑھی رہے ساں۔ انہاں نی چنائی جاری سی ہے۔ پہلے تو ادھروں چاڑھی گئی سی تے اج ادھروں چاڑھی گئی ہے۔ تے کمرے نی دیوار مکمل ہوئی گئی ہے۔ ہن اس طرح بایا جاسی ہے چھت۔ چھت بانے نی تیاریاں شروع ہوئی چکی ہیں۔ تیار گاڈر آئی گئے، انہاں کی رنگ روغن ہوئی رہیا۔ انہیں رنگ جا کیتا جائی رہیا، او بلو کیتا جائی رہیا۔ تیاراں کی اکثر جا رنگ کیتا جانا، او بلو ہی کیتا جانا ہے۔ پہلا راؤنڈ ہوئی گیا سی، ہن دووا راؤنڈ کیتا جائی رہیا۔ تے تیار جسا آئے سن نا، اس ویلے انہاں نی حالت اے لی سی ہے۔ انہاں کی زنگ لگا ہوا سی ہے۔ حالت انہاں نی بہت ہی خراب سی ہے۔ اے انہاں نی صفائی کیتی گئی ہے، رگمار ماریا گیا ہے، برش ماریا گیا ہے۔ انہاں کی دھوتا گیا، تے پھر انہاں نی اے صورت حال نکلتی ہے۔ اجے وی انہاں کی راؤنڈ 2 نی ضرورت ہے۔ او انہاں رنگ کیتا جائی رہیا، او پہاڑی گاڈر تساں تکنے اس پہلو پیسن گاڈر، اور گاڈراں پر تیار پیسن اور تیاراں پر ٹائل پیسی، تے پھر جائی تے چھت تیار ہوسی ہے۔ سبھاں سوں پہلوں تے انہاں کی رنگ کیتا جائی رہیا، کوئی نہ رخ بنایا جائی رہیا، کوئی شکل بنائی جائی رہی ہے، کیاں کہ اگر انہاں کی رنگ نہ کیتا جائے تے پھر انہاں کی زنگ لگنے نے چانس زیادہ ہونے، بلکہ زنگ تے پہلے ہی لگا سی انہاں کی، ہے کہ انہاں کی زنگ پٹنے واسطے رنگ کیتا گیا ہے۔ لو جی، فائنلی تیار گاڈر ہوئی گئے رنگ۔ ہن انہاں کی چاڑھیا جاسی ہے چھتہ پر، اور اس نی اونچائی رکھی گئی ہے تقریباً 10.5 فٹ۔ تے وچ تساں تکنے ہوسو ہے سوراخ، یہ سوراخ اس معنی رکھے گئے، اتھا رکھیا جاسی ہے چھیڈ، اور انہاں سوراخاں نے اندر بایا جاسی ہے سریا، تاکہ مضبوطی اچھی ہوئی جائے۔ اگر بعد اساں ٹھوکنے آں تاں پھر دیواراں ہونیاں ڈیمیج۔ سو پہلو ہی اتھا سوراخ رکھے گئے تاکہ بعد ہی دیواراں ڈیمیج نہ ہونے۔ یہ دو تساں تکنے ہوسو ہے وچ گیپ، یہ گیپ رکھے گئے گاڈراں واسطے۔ اتھا ایسن ہے گاڈر اور انہاں نے اپر ایسن ہے ٹیار۔ ٹیار تے دیوار نے لیول پر ہونے، پر گاڈر تھوڑے مندرے رکھنے پینے، کیونکہ انہاں نی اونچائی ہونی ہے زیادہ۔ ٹیاراں نی جیڑھی اونچائی ہونی ہے، او برابر ہی ہونی ہے، کیونکہ انہاں وچ آئی جانیاں ٹائلاں۔ تے سو او دیوار نے برابر ہونے۔ فائنلی ٹائم آئی گیا کہ گاڈراں کی چاڑھیا جائے اپر چھتہ پر۔ ایک گاڈر تے چڑھی گیا اپر، تے دوسرا رہی گیا نیچے، اسی بانے رسا نال ہی رکھی نے سیڑھی۔ تے اس رسے کی سٹسن اپر، تے پاپا جیڑے اپر چڑھے ہوئے نا، او اس رسے کی پوسن۔ تے پھر گاڈر اپر چڑھی جاسی۔ انہاں چکن گے جی گاڈرا کی اپر۔ آرام سکون نال کھڑی رہے کہ گاڈر دیوار نال نہ لگے۔ تے دوسرے پاپا اپر چڑھی رہے نال ہی۔ نیچے انہاں تھمیا ہوا۔ اے کم سارا زور نال ہے، کیونکہ گاڈر ہونے وزنی۔ تے اے دو ترے بندے ہون تاں پھر تھمن ہونا، ویسے تھمن نہیں ہونا۔ لو جی، فائنلی چھتا پہنچی گیا۔ جیڑے انہاں سٹیپ بنائے سن، انہاں سٹیپاں وچ اسی پھسائی ہویا نے۔ گاڈر تاں ہن ٹکی گئے۔ ہن باری ایسی ہے ٹیاراں نی۔ رسے کھولی رہے، اسی کی ایزی کری رہے، برابر کری تے رکھی رہے۔ رسے ہن سٹسن بن، کیونکہ ٹیار جیڑے ہونے، او ہلکے ہونے، اور رسے سے بغیر ہی آ جاسن۔ گاڈراں کی چاڑھنے سوں بعد ہن انہاں کی پھسایا جائی رہیا، جتھا گیپ سن کھلے، انہاں کی بند کیتا جائی رہیا تاکہ گاڈر مضبوط ہوئی جان، تاں ہوا جھکھڑاں نیچے نہ اچھن۔ ہوا جھکھڑاں تاں ویسے بھی نہیں نیچے اچھنے۔ اے ہے کہ پھسی جان، ہلن نہ ہے۔ گیپ جیڑے کھلے سن، انہاں وچ اٹاں پھسائی رہے۔ سیمنٹ آئی گیا سی، سیمنٹ انہاں بنائی کندا ہے۔ صرف اتنا ہی بنایا نے کہ اتھے پوری پئی جائے۔ اٹاں کی گھڑی رہے، چھوٹیاں گھڑی رہے، جتنی اٹ لگنی ہے اتنا اس نا سائز بنائی رہے۔ تے اسی نال چھوٹا انہاں کیتا ہے۔ لاسن ہے سیمنٹ، اگلی اٹ ہوئی گئی ہے تیار نال ہی۔ اس گاڈر نی مضبوطی ہوئی چکی ہے، ہن اگلے گاڈر نی مضبوطی ہون گئی ہے۔ اس نے وچ اٹاں دین گے، سیمنٹ آئی چکیا۔ جیڑے گیپ کھلے، انہاں کی بند کرسن ہن۔ ہن باری آئی گئی ہے ٹیاراں نی، انہاں کی چاڑھنے نی۔ پہلا ٹیار آیا، چھتا پر اسی کھڑی رہے۔ اسی جا رکھیا جاسی نا، او دو گاڈراں نے اپر رکھیا جاسی ہے۔ اور بالکل برابر پلین۔ فائنلی پہلا ٹیار چھتا اٹھی گیا۔ دوسرے نی باری ہے، اسی ہن چاڑھن گے چھتا پر۔ کم سارا اج زوری آلا ہے، بالکل برابر آرام سکون نال۔ دیوارا اپروں ذرا بیلنس آؤٹ ہویا تاں بندہ نیچے سیڑھی بغیر ہی۔ لو جی، دوسرا وی ٹکی گیا۔ اس طرح باری باری سارے چھتاں ٹکسن تاں پھر انہاں نے اندر پیسی ہے ٹائل۔ ٹیار 15، 16 آئے، انہاں کل رنگ کیتا گیا سی ہے۔ باری باری اپر جائی رہے، ترے سو چار جائی رہے، تے باقی نو سو 10 رہی گئے۔ اے وی باری باری اپر جاسن، چھتاں پر چاسن، کیونکہ کم سارا آرام سکون آلا ہے، تیزی آلا ہے ہی نہیں ہے۔ چھت پر ٹیار گاڈر چاڑھنے سوں بعد ہن ٹائل چاڑھنے نی باری آئی گئی ہے۔ ٹائل کی بائی رہے ریڑھی وچ آرام سکون نال، کیونکہ ٹائل ساری پرانی اج کل بننی وی کونی ہے، تے انہاں نی کوشش ہے کہ ٹائل بھجے نہ، آرام سکون نال لگی ہوئی جائے۔ اے ٹائل اساں چھتاں پر لائی سی تے اتھے رکھی گندی سی، سیو کری گندی سی۔ تے جیڑھی ڈیمیج ہے ٹائل، اسی کی سائیڈ پر کری رہے، صاف ستھری ٹائل کھڑی رہے، جنہاں نے کونے بھجے او سائیڈ پر کرنا جانے۔ تے صحیح سلامت جیڑھی ہے ٹائل، اسے کی ریڑھی بائی رہے اور اندر کھڑی رہے اور چھتا پر دئی رہے۔ لو جی، فائنلی ٹائلاں نی ریڑھی آئی گئی ہے اپر۔ اتھا ہن کھلاسن ہے، پھر ٹائلاں دیسن ہے اپر کیچ کرنے واسطے۔ لو جی، فائنلی ٹائل اپر سٹی رہے چھتا پر، اور پاپا کیچ وی کری رہے۔ ظاہر اپر چھتا پر ٹائل ہوسی ہے، تے پھر جے تے ٹائل پیسی ہے، تے ویسے پئی نہیں سکنی۔ اس واسطے ٹائل پہلوں ہونا ضروری ہے۔ او ذرا ٹائل کٹھی کرسن تے پھر بس نا جی۔ لائن ادھروں انہاں مکمل کیتی ہے، ٹائلاں انہاں لائیاں ہوئیاں برابر کری تے کہ ٹیاراں وچ ٹائلاں کتنیاں لگسن اور ٹیار کتنے آسن۔ باری باری انہاں ٹائلاں اپر سٹی رہے، انہاں کی پہلوں سائیڈاں پر لائی رہے، پھر سینٹر وی لائی رہے تاکہ گیپ برابر رہے، جیڑے لوز ہے او وی برابر ہوئی جان۔ ٹیار جیڑے چڑھے او 16 چڑھے، لمبائی اس نی تقریباً 23 فٹ ہے۔ ہن باری باری ٹائلاں انہاں نے اندر رکھی رہے، گیپ برابر کری تے، تے ادھروں نال ٹائلاں آئی وی گئیاں، کیونکہ ٹائلاں جیڑیاں پیاں وا او باہر پیاں وا، پہلوں انہاں کی اندر آنی رہے، تے اک پاپا اپر سٹی رہے، تے اک آنی رہے، تے اک لائی رہے۔ ٹائل جیڑی سینٹر ہی لائی ہے نے، اس نی وجہ سے ہن دو سٹیپ بنی گئے، اک پرلی سائیڈ بنی گیا، اک رارلی سائیڈ بنی گیا۔ پہلوں اک حصہ مکمل کرسن ہے یا اک لائن مکمل کرسن ہے، ٹیار مکمل کرسن ہے، تے آہستہ آہستہ باری باری سارے سٹیپ مکمل کرنے جاسن۔ سائیڈاں پر اور سینٹر وچ گیپ برابر کرنے سوں بعد انہاں پراپر طریقے نال ٹائل لگی رہی ہے۔ سائیڈ نال انہاں شروع کیتی ہے، تے آہستہ آہستہ اسے طرح پورا چھت مکمل کری اوڑسن۔ اجے شروعات ہے، سٹارٹنگ ہے، ظاہر ہے اس واسطے ٹائم چاہینا ہے۔ تے جوں جوں ٹائم گزرنا جاسی تے ٹائل پینی جاسی اور چھت مکمل ہونا جاسی ہے۔ جیڑی ٹائل اندر آئی وی ہے، او ہن سٹی رہے۔ باقی ٹائل جے باہروں آئی وی، ادھر وی ٹائل اچھنی جاسی ہے، تے اتھی اپر جانی جاسی ہے چھتا پر۔ ٹائلاں اپر جائی رہیاں جی، باری باری۔ ڈھیری اپر لائی رہے۔ بننے آلی ڈھیری جیڑی سی ہے، او ختم کری رہے۔ تے اپر ہن ڈھیری لگنی جانی ہے۔ اک بندہ پھر اپر جاسی ہے، اپر دینا جاسی، کیونکہ ٹائلاں ہن دور ہونیاں جانیاں۔ تے اک بندہ نیچوں سٹنا جاسی ہے۔ ادھا ادھا چھت ہونا پیا آلموسٹ ہی مکمل۔ کم بڑی تیزی نال جاری ہے۔ اج انہاں مکانا ہے چھت، ٹائلاں لائی تے لادی بائی تے۔ ٹائلاں سٹل اسے طرح پئی رہیاں۔ پینیاں پینیاں ہن چھت ادھا ہوئی چکیا۔ نیچوں وی ٹائلاں اپر جائی رہیاں، نیچے وی آلموسٹ ٹائلاں ختم ہونیاں پیاں۔ تاں اپر ہن تھوڑی جی جگہ رہی گئی ہے، جتھا انہاں ٹائلاں بنیاں، آلموسٹ ہی ہن ٹائلاں نا کم مکمل ہونے لگا۔ تاں تقریباً تھوڑا جہا ٹائم انہاں کی چاہینا چھتا پر ٹائلاں کی بننے واسطے۔ اور نال ہی ٹائل سٹنے نا کم وی بڑی تیزی نال جاری ہے، کیونکہ ٹائل اپر جاسی ہے تاں پھر ہی کم چلسی ہے۔ پاپے سٹی رہے اپر ٹائل، اک پاپا سٹی رہیا، دوسرا کیچ کری رہیا، انہاں نی آپس وچ کوئی سپیڈ لگی ہے، ریس کوئی لگی ہے انہاں نی۔ پکنے آلے سوں زیادہ سٹنے آلے نی سپیڈ تیز ہے۔ اتھوں تاں ہن میں پورے علاقے ایریا نا ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا بننا ہے جی۔ اجا تو سورج سامنے سوں پئی رہیا، جسے بیک سوں پینا ہوئے، اے ویو ہور خوبصورت ہوئی جائے۔ لو جی، فائنلی ٹائل پورے چھتا پئی گئی ہے، لگی گئی ہے۔ کوئی تھوڑی جی رہنی ہے، چار پنج ٹائلاں رہی گیاں، او لاسن ہے تاں پھر نیچے اس نے پھر بنسن ہے لارا۔ چھت پر ٹائلاں بننے سوں بعد اس نے پر ہن پلاسٹک بائی جائی رہی ہے، اسی لیول کیتا جائی رہیا ہے، برابر کیتا جائی رہیا ہے۔ اک سائیڈ اٹاں رکھی رہے، دوسری سائیڈ آپ کھلتے ہوئے اور اس کی برابر کری رہے۔ پلاسٹک اس وجہ سے بائی جانی ہے کہ جسے بارش ہوئے تاں بعد وچ چھت چون نہ، انہاں پانی تری جائے، پانی اتھے ہی کھلی جائے، اس تو اگے نہ جائے۔ ادھر ادھر فل برابر کیتی ہے، ادھر انہاں برابر کری رہے، جیڑی اضافی ہوسی ہے اسی کٹی اوڑسن ہے یا دوڑی کری اوڑسن ہے۔ تے نال ہی اٹاں آئی گیاں سن لاریاں واسطے، کیونکہ ہن اگے لارا بدھا جاسی ہے، پلاسٹر تے پئی گیا، پھر اس تو بعد پیسی ہے لادی، مین کہ چھتا پر چڑھ جاسی ہے پھر مٹی۔ پلاسٹر تے آلموسٹ ہی برابر ہوئی چکی ہے۔ ہن سیمنٹ بنایا جاسی ہے، پھر اٹاں چاڑھیاں جاسن، پھر لارا بدھا جاسی۔ اس واسطے سیمنٹ بھی بنی گیا، اٹاں بھی آئی گیاں اور اپڑ بھی چڑھی رہیاں، نال ہی لارا بھی بنی رہے۔ اے سائیڈ آلموسٹ ہی مکمل ہوئی چکی ہے، باہرلی سائیڈ بھی مکمل ہوئی چکی ہے۔ اے کوئی تھوڑی جی جگہ رہی گیا، اتھا ہن لارا بنی رہے، لارا جا بنی رہے نا، او بند نی صورت ہی بنی رہے۔ اتھا اٹاں جیڑیاں لگیاں نا، او کھلیاں لگیاں۔ باقی جیڑیاں اٹاں سن چنائی وچ، او ہے کہ لیٹریاں لگیاں سن۔ اتھا ہے کہ اٹاں ساریاں کھلیاں لگی دیاں۔ اس تو بعد اس نے اپر کوئی اٹ نہیں لگن گیا۔ اس نے اپر اس تو بعد پلستر ہوسی ہے۔ ادھر آلیاں سائیڈاں مکمل ہوئی گیاں، اے آلی سائیڈ صرف رہی گیا، جس کی انہاں مکمل کیتا جاسی ہے۔ تو باقی سائیڈاں مکمل ہوئی چکی ہیں، باہر آلی بھی، اندر آلی بھی، پچھے آلی بھی، تے صرف فرنٹ آلی سائیڈ رہی گئی ہے۔ اسی کی انہاں مکمل کیتا جاسی ہے۔ ٹائم آئی گیا کہ مٹی کی چاڑھیا جائے چھتا پر۔ نوجوان آئی چکے مٹی چانے واسطے، ادھی تاں ٹرالی نا چائی اوڑی ہے۔ انہاں کی تروڑیاں ہی پڑی رہے مٹی کی، کیونکہ اے تروڑے چاڑھنے پیسن چھتا پر۔ چھتا پر ریڑھی جانی کونی ہے، سو اے تروڑیاں ہی بہی رہے۔ 5، 6، 8، 10 جتنے بیلچے پینے پے، او بہی رہے۔ تروڑے تے ادھے ادھے رکھی رہے، کیونکہ فل رکھن تے پھر چھتا پر چڑھنی نہیں ہے۔ اتھا چڑھنا اوکھا ہوئی جانا ہے۔ دو دو پاپے اتھا لگے، مٹی شٹی بہی رہے۔ ایک پاپا چڑھیا ہویا او اوپر چھتا پر۔ اس مٹی کی، انہاں تروڑیاں کی اے ریڑھی رکھی تے اتھا اے کھڑسن ہے۔ تے پھر اتھا جاسن، تے اے تروڑے چھتا پر دینے جاسن، او پاپا چھتا سٹنے جاسن۔ مٹی چھتا پر چڑھی گیا، اسی ہن کھلیاڑی رہے، برابر کری رہے، غرضہ نال ٹال بنائی رہے، تاکہ بارش پے تے پانی ایزیلی رڑی تے نیچے لگا جائے۔ پھر اس تو بعد اس مٹی کٹیا جاسی ہے اور مٹی کی بالیا جاسی ہے۔ پھر اس نے اپر ٹوٹے لائے جاسن، جیڑے اے آلریڈی گھنی آئے، اتھا انہاں کٹھے کری رہے، اے انہاں سٹی اوڑے سن ایڈوانس لی۔ سو او اپر چاڑھے جاسن، لائے جاسن، تے پھر انہاں نے اپر سیمنٹ پڑیا جاسی ہے، درجاں پڑیاں جاسن اور اس نے اپر فرش بایا جاسی ہے۔ تے فائنلی ٹوٹے لگی گئے چھت پر۔ انہاں اپر سیمنٹ کھلیاریا نے، تے پانی نال لائی رہے، سیمنٹ کی نرم کری رہے، بالکل اسی پانی بنائی رہے، تاکہ درجاں نے اندر سیمنٹ چلیا جائے۔ ادھروں انہاں چھت چایا، ادھروں بالیا، تے بارش نا پانی ادھروں نیچے چلا جائے، چھت پر نہ کھلے۔ غاز ماری رہے۔ تے غاز مارنے سوں بعد پھر رگمالا پھیریا جاسی ہے اس پر۔ لو جی، فائنلی چھت پر ٹوٹے بھی لگی گئے۔ تے سو فائنلی چھت نا کم ہوئی گیا مکمل۔ اسی کی بس تھوڑا جہا ہور ٹائم چاہینا، اس تو بعد چھت ہوئی جاسی ہے مکمل۔ کمی بیشی جیڑی ہے اسی کی دور کری رہے۔ اج نی تساں ویڈیو تکی ہے، اے ویڈیو جیڑی سی ہے او سی ہے چھت نی۔ تیار گاڈراں سوں گھنی تے مٹی تکر، مٹی سوں گھنی تے ٹوٹیاں تکر، ٹوٹیاں سوں گھنی تے سیمنٹ بانے تکر، فرش بانے تکر۔ تے اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے انجوائے۔ اگر اج نی ویڈیو اندر کسے قسم نی غلطی کیتی ہوئی ہے تاں معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ۔